مہروانیں رژن سرچمگ ءِ دیوان ءِ بیل باسکاں چہ منی ہارون اخلاقی نیمگا پر مہریں دروت و درہبات۔ اے شپگیں شپا یا سرگوستی کاراں گوشی چونایا ما یک شہریا، چارراہی سرا ما ہمے روگا ہتوں چاروں بازیں مردمے یا چارراہی سرا موچاں۔ ما شتوں دیمترا دلوں دارگ نبی کہ باریں یہ چارراہ سرا یہ گنجگیں مردم ادا موچیں، ایشان سوب، اشی سوب چی ایں، پچی ادا چکاں؟ گڑا ما شتوں دیمترا چاروں کہ بازیں مردمے پر اتکگنت یک بیوسیں جنینے سرا، آئی شر گوں چامپیل و لگتاں گوں جنگا انت و زاہ و بدی ہم دئیگا اتنت۔ چاراں آ بیچارگیں و بیوسیں جنین گریوگ و پریات آہنت و آئی سرا چہ ہون رچگیں، بلے یہ ظالماں چاراں ہچ رحم من دلا نیستیں۔ گوں ہمے ندارگا ما یہ برداشت کت نکو، ما مردم ٹیلانک داتنت و شتو ہما بیوسیں جنین کمکا، آیاں چہ آودا چہ چست کو، بلے آ ظالماں ہچ وڑا ہمے بزگیں و بیوسیں جنین یلو دئیگا چہ تیار نہ اتنت۔ زاہ چکا زاہ دئیگا اتنتی۔ ما ہمے جہدا اتوں کہ ای بیوسیں جنین چہ آیانی چامپیل و لگتانی چیرا چہ بکشوں۔ گڑا چاروں ہمے دمانا یکے ڈوکے بشانیت و بلگیت و منی سرا۔ من چاروں منی سر تورگا لگت۔ چہ منی سرا چاروں ہون پیٹگا لگت۔ بلے من وتی دل ڈڈ کت، ہمے بیوسیں جنین چہ آ ظالمانی چامپیل و لگتانی چیرا چہ کشت۔ منی چم آ بیوسیں جنین ءِ گوشان ءَ چہ کپتنت کہ آئی ءَ وتی گوشان ءِ تہا چیزکے چیر داتگ ءَ۔ ما زیزی تا رپت و ہما بیوسیں جنین ءَ چہ زرت و برت و ما نادراہجاہ ءَ۔ ودا کہ من آئی و آئی وتی گوں آئی ٹپ ملم و ٹپی کنائینتنت و بیچارگیں ہا جنین سک گریوگا ات۔ گوں گریتکیں دپی آئیا منی منت گپت۔ گڑا منی دل دارگ نہ بیت، من چہ آئی ءَ چہ جست کت کہ تو چی کتگ کہ یہ سجگیں مردم ترا گوں چامپیل و لگتانی چیرا چہ مان بند کتگ؟ گڑا آئی ءَ وتی گوشان ءِ بشا چہ چیزے بستگ ات۔ وتی گوشان ءِ بشی بوت کہ چاروں منا سئے دانہ سوتکگیں نگنی پیش داشت و وتی کسہ ای و یہ وڑا گوں درانگاز کت کہ بلے من پنچمی کلاس ءَ چہ وانگا بیتگوں و منی عمرا ہم ہمے 11، 12 سال بیتگ کہ منی پتا منا گوں زورانسریا گوں سیر داتگ۔ منا چونائی سیر کنگی نہ بیتہ، پچے کہ منا دیمترا وانگی بیتہ، لوٹتگوں دیمترا بوانوں، بلے منی پتا منا ہمے گوشت کہ من ترا وانینت کت نہ کنوں، پچے کہ ما گریب و بیوسیں، ترا سیر دیاں، تو بزاں تئی لوگ واجہ آ دیمترا ترا اگہ وانینت کت کنت، آ بلوٹیت و ترا وانینیت۔ ہمائی ءَ گوں منی سیر بیت، آ یک ناوانندہ و بے روزگار۔ چہ یہ ناوانندہ و بے روزگاری ءَ چہ پد نشئی و نشہ آماچ ات، نشہی مردمی ات۔ آیا منا چون گوں یہ ناوانندہی و بے روزگاری ءَ پدا نشہ آماچ ببیت، یہ منا وانینت کنت؟ نہ۔ گڑا وہد گوزان بیتنت و اللہ تعالی منا سئے چوک دات۔ منی لوگ واجہ منا ہمے جتا کہ تو برو کار بکن، تو برو کار بکن، منا نشہ واسطہ زرا بیار منا بدے۔ ہر وہدی کہ آیا نشہ حاجت بیتہ، گڑا لوگا ہر چی بیتہ، تگردی و نزانو ڈاکوی، نزانو ہانڈوی، تبکی، پیتلی، تگاری، پاکی بای کتگنت۔ منی زندمان گوں اشیا گوں عذاب بیتہ۔ گڑا منی سئے کسانیں چوک انت، نہ آیاں شریں گود پہ گورا کنگا بیتہ، نہ آیاں شریں ورگ و چیزے ہست۔ منی لوگ واجہ ہمے نشہ کنگ ءِ سوب ءَ چہ مرت و شت۔ من ہم یک لاچار و بے وسیں ماتی اوں۔ منا چشیں ہچ دست کمکے ہم نیست کہ منی چوکانی لاپا سیر بکنت۔ اگہ تو منی چوکانی حالا چہ چارگ لوٹے، گڑا برے بچارے کہ چہ اے سئیں چوکاں یکیا اے سئے روچ انت کہ تپیگ انت۔ منی گورا یک کرانے نبیتہ کہ من اشیا ببراں، من نادراہ جاہے سر بکناں تو دوا و درمانی بکناں۔ گوں ہمے ہبر ہشکنگا منی چماں چہ ہرس رمبیت۔ گڑا من جست کت کہ باریں کجا انت تئی لوگ کہ من ترا براں سر کناں من لوگا؟ گڑا آئی گوشت، منا سوچ، منا یلہ دے، من وت رواں۔ تا منا ہمے کہ چہ یہ ظالم و زوراکانی سرا چہ منا رکینتہ، من تئی منتاں چہ باروں۔ من گوشت، شر، من تئی چوکاں چارگ لوٹوں۔ من آئی لوگا شتوں، دیتوں کہ سئے کسان کسانیں چوکاں، سروک نیم سروکیں، یک کاشی کوڈلے دپا چہ نشتگاں، چہ درستاں چہ کستریں چوک، مستریں چوکے کوٹا کونڈ سرا وتی سری ایر کتہ، بیچارہ وپتہ۔ ہمے دوئیں چوکانی چم وہدے کہ پہ وتی ماتا کپتاں، آ بچکندگا لگتاں۔ آ بے وسیں جنین ءَ ستکگیں نگن چہ وتی چادر بشا چہ بوتک و چست کت و داتاں ہمے چوکاں۔ ہمے ستکگیں نگناں ہنچو ورگا اتنت کہ گوشئے کہ نزان باریں چینچو روچ انت کہ اشاں ہچ نگن پہ چم ندیتہ۔ اے گونڈوانی حال کہ من دیت، منی چہ چماں ارس ہار درآیگا چہ بندات بیت و من ہم یک بے وس و گریبی اوں و من چارے دستوں وتی جیبا کو، چاروں چیزکے زر منا ورا، گڑا من چست کتاں، مایاں داتاں۔ و من زر ہمے چوکانی دستا کہ داتاں، اگہ منا گیشتر ہم گون بیتی، من گیشتر یہ چوکاں داتگ اتاں تو قربان اتاں پشاں۔ من پگر کت کہ من ہچ کت نکناں پہ یہ گونڈواں، نی من وتی دل داشت کت نکت، من وتی پشت مان دات و شتاں۔ نی من زانت کناں کہ یک ماتے پہ وتی چوکاں کہ چے کت نکنت۔ نی ہمے سوبا چہ گوشنت کہ ماتئے پادانی چیرا چہ جنتے وپتہ و لہتے ہنچیں چوک ہستیں کہ وتی ماتانی قدرا، آیانی بستارا نزاننت۔ بلے منی دزبندی چہ شما و دیوان سرجمیں بیل باسکاں ہمیش انت کہ وتی بے وس و لاچاریں ہمساہگاں، باز انچو جنوزام سروزام، آیاں بچاریت و کہ اللہ شمارا چاریت۔ باز کس ہست شپ شام روچ سبارگے نیست۔ وتی ہمساہگانی پگرا ببے، وتی راج پگرا، بے وسیں راج پگرا ببے کہ بددعائیں پشت مبیتیں۔ ما شما مہ لوگانی توکا مہ کولران چیرا نشتگیں، راحت راحت و آسودگیا، بلے انچو کس ہستیں باور کن یا پنکوکی ہم نیستنه کہ آیانی لوگا چہر بورت و گواتی بلگیتے۔ یہ ہم منی سرگوسته کہ من آورت، شالا کہ شمارا دوست پسند ببیت۔ سلامت باتی گوں۔